سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. ھي تڪرار ھي تڪرار. هن وقت ادا هاشو ضد تي آهي يا تون؟ ٿورو سوچ سوڻ، جيڪڏهن تون ڪو نقصان نه ٿي ڪرائڻ چاهين ته توکي ان ضد تان لهڻو پوندو. سرڪار، هن ۾ اسان پنهنجي ڪمزوري ظاهر ڪونه پيا ڪيون. هاشو، جڏهن دشمن کان هٿيار هٿ مان ڪري پوي ۽ اهو ئي هٿيار تون ان تي استعمال ڪرڻ چاهين ته پوء توکي جهڪڻو ئي پوندو هٿيار کڻڻ جي لاء. ان ڪري پاڻ ٻئي هتي گڏ آهيون. ڏک سک ۾ هڪ ٻئي جو ساٿ ڪونه ڇڏينديونسين. منهنجي قسمت ئي ڏکن ۾ وڪوڙجي وئي آ. آخر تون ڪيترو ساٿ ڏيندينء سنڌو؟ ان ڪري ته موسيٰ نينا کي واپس نه ٿو ڪري. جي نه موسيٰ کي اعتبار ڏنو ويندو ته پوء ئي موسيٰ هن نينا کي واپس ڪري سگهي ٿو. منهنجي همراهن مان ڪو نه ڪو لالا يا موسيٰ سان ٻڌل ته آهي. جڏهن ته هر رات گهر جي ٻاهران چونڪي تي اڪبر يا سليم هوندو آهي. نواب خان تون پنهنجي غرور جي طاقت تي اڄ اڪيلو ٿي ويو آهين. بس دوستن کي ٻانهن ٻڌڻ جي واٽ اختيار ڪئي اٿم. شينهن شينهن هوندو اٿئي هاشو. جهنگ ۾ هجي يا کليل ميدان ۾. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.